جنينه ومدد رجليه ويديه ونظر إلى أمير المؤمنين، قال: الله خليفتي عليكم يا علي. الله أكبر. والنبي ينظر إلى علي وعلي ينظر للنبي. ها، فوضع الإمام يده على من؟ على عرف النبي، على جبين النبي. فلما عرق ذلك الجبين فاضت روح رسول الله إلى بارئها. أين المنادي؟ وسيداه، أيوا محمدا. فنادى علي: ورسول الله، يا أيوا سيدا. يا علم بالدار إن النبي فارق الحياة. يقول أول الراكضين إليه فاطمة سلام الله عليها، عانقت ذلك الجثمان العظيم وهي تنظر إليه تنادي: أيوا أبتاه، أيوا محمدا، من لنا بعدك يا رسول الله؟ تقول له: يا محلى الأبو ما بين الأولاد، أبويا الأولاد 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 الأولاد، نجحلات الأبو لو مرة نعياد، أبويا عياد أنا ما أدري الدهر من عندي يشراد، والله شراد خش شمعة البيت ونور الفاد، اي والله يا بخذ شمعة البيت ونور، يا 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 اي والله نور الفاد. يقول عانقت فاطمة جثمان النبي، تشم عرفه، تشم وجهه الشريف، الشم ذيك الرائحة الطيبة، وهي تنظر تقول: أبا من لي من بعدك؟ ها إذا اعتدى علي القوم، إذا هجم علي القوم، سلام الله عليها. تقول له: كنت غالية والنوب ذليت، ابويا ذليت ذليت ذليت، عمود الوسط يا شايل البيت، والله البيت انا الموت ياخذني عقبك تمنيت، انا تمنيت ولا اشوف عقبك ما حش البيت. يقول غسله الامام، كفنه، صلى عليه، ثم آوى لدفنه الشريف. لما رادوا يشيلون نعش النبي من داره سلام الله عليه، يقول وإذا بفاطمة تتعلق بذلك النعش الشريف. أبيات الدعاء، أسألكم الدعاء أخوانها. تقول له: وداعة الله وما يخالف، أنا ويا الهجر عيب نتوالف نتوالف، بويا العشرة العشرة كفت وصار السوالف سوالف، علي الهضم وفراقك تحالف، اي والله والله علي الهضم وفراقك يا بتحال. وتجوب بدار النبي خالية موحشة قفراها. يقول قامت تجوب بتلك الدار سلام الله عليها. تقول له: بس الرسم بالدار موجود، ابويا موجود، وراعي الرسم هاليوم مبقود، انا ما ظن الابو للمنزل يعود، يا بيعود يعود، انا شيعود طبت كم علي، اي والله والله شيعود طبت يا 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 بعلي. شاف الكبر علي والتأثر وكذا، قال لهم النبي: فردوه، خلوه له خيمة وحده وفردوه. يقول فردوه بخيمة وحده مو ويا الأسرة، طلعوه من الأسرة. بالليل النبي يقعد يتهجد: وأشهد أن محمدا عبده، بعدين مولانا ورسوله، بالأول عبد. وهاي العبودية منو اللي اعترف فيها؟ رب العالمين اللي اعترف فيها. تلاحظ أنت ولا؟ سبحان الذي أسرى بعبده، الله يقول. هسه أنا وياك نعبد الله لو ما نعبد؟ نعبد الله. قابلها لو ما قابلها؟ ما ندري، صح لو لا؟ ما ندري. لا يجي النبي للنبي يشهد، الله يشهد للنبي. سبحان الذي أسرى بعبده، يقول له أنت عبد وإحنا نعترف بهذه العبودية. لذلك الإقرار بالشهادة جاء بالعبودية بعد الرسالة. وأشهد أن محمدا عبده، بعدين تجي ورسوله بعدين. مهم، قعد النبي بالليل يتهجد، سمع أنين واحد يئن، قال لهم لمن هذا الأنين؟ قالوا له هذا أنين عمك العباس، هذا العباس يئن. ليش يئن؟ قالوا له هذا ضاربين اكتاف، شادين ايديه ورجليه. قال لهم النبي طبوا علي وفكوه، دخلوا علي وفكوه. قالوا له يا رسول الله إذا فكينا الوثاق يشرد، هذا يهرب. قال لهم ما عليكم، طبوا علي وفكوا الوثاق. دخلوا علي فكوا الوثاق. خلص النبي عبادته وتهجد، يقول أخذ النهار يطلع يطر عمود الفجر. دخل النبي عليه إلى الخيمة يحمل الزاد بيده. العباس عم النبي من شاف هذا الموقف قام يبكي، ما تحمل، بكي. قال له النبي ليش تبكي؟ علي من تبكي؟ قال له يا ابن أخي، ما هو بعد ما طاب بالإسلام. قال له يا ابن أخي بالنهار أقاتلك وبالليل أنت اللي يجيب لي الأكل. هاي معادلة بيا دنيا تشتغل، روح دورها بعد. يقول له بالنهار أنا شايل السيف وجند الجنود حتى يقتلوك خلصوني منك، ها، وبالليل أنت شايل الزاد. النبي مولانا ما قعد بتعبيرنا يسولف علي أنا نبي وأنا أحسن منك وأنا الله كذا وكذا، لا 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 لا، لا. هاي مالاتنا مولانا. شايف بعض الناس من يتسطر البطولات، ها، يذلك يذلك. التفت للنبي قال له أدبني ربي فأحسن تأديبي، أنا اللي ربتني السماء، اللي رباني رب العالمين. قريش لو مربي النبي مولانا الله يعلم شو الطلعة، صح لو لا؟ لأن ذول عايشين على السلب والنهب أيام حياتهم قبل الإسلام. قال له النبي أدبني ربي فأحسن تأديبي وأنت عم وتكرم، لأن هاي صلة القرابة، صل من قطعك. يقول وقف العباس أمام عيني قال أشهد أن لا إله إلا الله وأشهد أنك محمد رسول الله. هالموقف هذا اليوم احنا مولانا اذا نريد ننشر الاسلام بالعالم شلون ننشره؟ بالسيف ننشره؟ ها؟ بالحرب ينشروه؟ غير بالاخلاق، بالمعامله، بالكلمه الطيبه، ادعو الى سبيل ربك، ها؟ غير هو الشكل النبي. يقول الامام كان رسول الله يعفو عمن ظلمه ويصل من قطعه، ما كان يمنع واحد، ما كان يقطع. هاي الانبياء ما قدروا لها مولانا. ليش اقول لك الامام يفضل على الانبياء؟ لأن بعض الأنبياء لما بعثهم الله إلى الأمم ما تحملوا، دعوا عليهم وطلعوا، ما تحملوا، الأذية ما تحملوها. لا، رسول الله قمة الأذية تحملها، قمة المعاناة، ومنين؟ مو من الغرباء، من أقرب الناس إليه. تدري ولا؟ أقرب الناس إليه اللي يحاربوه، اللي قاتلوه، اللي نازعوه، ها؟ لكن دارت الدائرة على اليمن بأن ينصر هذا النبي، يرفع هذا النبي بين يدي الله. وعاش هذه الحياة بكل عطاء، لم يبخل بها بشيء أبدا. قدم ما قدم، جاهد ما جاهد، ناضل ما ناضل، ها؟ نشر الإسلام، تعاليم الإسلام، أخلاق الإسلام، خلاه دين باقي، دين الكلمة، دين المسامحة، دين العطاء. هاي بركة منه؟ رسول الله صلى الله عليه وآله. إلى أن غادر هذه الدنيا وطلع منها الدنيا. شنو مولانا النبي خلى ملك؟ ها؟ خلى مال النبي وطلع من الدنيا؟ أبدا أبدا. مولانا عاش كما يعيش أبسط الناس الموجودين، أبسط الناس الموجودين عاش مثلهم، وهو يملك الدنيا بمن فيها. مولانا 3 سنين وأشهر النبي محاصر بشعب أبي طالب، ها؟ شعب أبي طالب حاصرته قريش 3 سنين وأشهر. زين، يقول يكسر الخبز اليابس وياكل به، يكسر الخبز اليابسة وياكلها. يهبط علي جبرائيل يقول له يا رسول الله أما تنظر إلى جبال تهامة؟ هاي جبال قدام عينك؟ قال له يشوفها. قال له إشارة من عندك سريعة، لأن هذا إذن، إشارة سريعة منك لتلك الجبال قلبتها إليك جبلا من ذهب وجبل من فضة. ومو واقفات هنا، وين ما تروح يرحن وياك. بحش تريد ملك، وين ما تروح تروح، بس ائذن. قال له ليش انت عايش هذا الحال؟ ليش عايش هذا الوضع؟ قال له النبي دعني، إذا جعت سألت الله، وإذا شبعت حمدت الله. عوفني هالحال. يصعد جبرائيل إلى السماء الرابعة يكبر ويقول إلهي ما هذا العبد؟ شنو هذا؟ شنو هذا؟ هذا شنو؟ بهالحال، بهالشدة، ها؟ وبهال يعني بذيك الظروف القاسية، وتعرض عليه الدنيا فلا يقبل. يقول له النبي هذا حبيبي يا جبرائيل، هذا مو كل واحد، هذا حبيبي آني، حبيب الله. لذلك لما رقد النبي على فراش الموت، عزرائيل مولانا هذا عنده السلطة العظمى بالموت، ماكو واحد عنده سلطة مثل عزرائيل، لأن الموت مخلوق وخول هذا المخلوق بيد من؟ بيد عزرائيل. صار عزرائيل ملك الموت، ولا حتى عزرائيل يموت، صح لو لا؟ يموت عزرائيل نفسيته يموت، لكن كقبض الأرواح بيد عزرائيل. وخلي بالك عزرائيل ما يقبض روح كل واحد، ماكو هيك حكي مولانا. عزرائيل لا يقبض إلا أرواح الأنبياء والمرسلين والأوصياء والأولياء وبعض المؤمنين، هاي ينزل بنفسه هو. أما سائر الخلق لا، يبعث إليهم الملائكة كل شيء ينتهي، سوي له بسبب بسيط يقبض روحه والسلام. لكن لما يجي أمر عزرائيل، النبي سئل نفسه بالمعراج، يقول له النبي كيف تقبض أرواح الناس وأنت بهذا المكان وهناك من في المشرق والمغرب؟ شلون؟ ساعة واحدة بلحظة واحدة. يقول له يا رسول الله إن أمري عليهم كأني شاخص فيهم، هذول بس أصدر لهم الأمر يشوفون قبال عينهم، بعد انتهت. إلا النبي صلى الله عليه وآله. عزرائيل مولانا يطرق الباب على رسول الله، يريد يستقبل النبي، يتهيأ لروح النبي. يطرق الباب، يطرق بالمرة الأولى، يقول له علي بن أبي طالب من الطارق؟ قال له غريب. قال له شو تريد؟ قال له أريد هذا عندي حاجة عند النبي. قال له النبي عنك مشغول. يروح يجي مرة ثانية ومرة ثالثة، ثالث مرة النبي يفيق يسمعه. قال يا ابن أبي طالب؟ قال بلى يا رسول الله. قال افتح له الباب. بعد خلص افتح له الباب. يقول يفتح الباب مولانا، يدخل عزرائيل بهيئة بشر وينظر إلى النبي مسجى على فراش الموت وعلي عند رأسه، فيقول له العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك إنك مخير فيها بين الرحيل والبقاء. هذا يا هالخيرو مولانا، يا هالخيرو. قالوا له تريد تطلع تريد ما تطلع، يا هو هذا. كو واحد مولانا خير، إنك مخير بين الرحيل والبقاء. يقول التفت للنبي قال يا عزرائيل ماذا يريد الله؟ الله شي يريد؟ قال له يا رسول الله الله يقول اشتاق الحبيب إلى الحبيب. قال له عجل بالموت بعد، خلينا نخلص بعد. صدق مولانا بعض الناس يموت يلا يرتاح، صح لو لا؟ ولا الدنيا شبيها هاي، العرك والطلايب والمناحر وجيب وودي، يموت يلا يرتاح، ايش بيها الدنيا هاي؟ قال له النبي عجل بالموت. يقول أخذ عزرائيل يقبض روح النبي، سل روح النبي، اشتد حاله، فالتفت إليه قال يا عزرائيل تعلم من أكون؟ تعرف أنا من ولا؟ طبعا هاي اشتداد حالة النبي، مو يريد يراوي سكرات الموت، لا، لكن يقولون عزرائيل ما يتحمل روح النبي، ما يتحمل أن يقبض تلك الروح، ما كان يتحمل. فقال يا عزرائيل تعلم من أكون؟ قال يا رسول الله أنا موصى بك، أنا موصين نبيك. قال للنبي إذا أنا هالشكل لعد المسلمين والمؤمنين من بعد شلون؟ قال له أشد من ذلك. قال يا عزرائيل شدد علي وخفف عليهم. لذلك مولانا بعض الناس ينام ويقعد ميت، صح ولا؟ يا سواها هاي، رسول الله سواها، يا سواها غير إلو. الوداع الوداع يا رسول الله، الوداع. الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. ضجت اليوم المدينة والدموع تنادي، الوداع الوداع يا رسول الله الوداع، الهوى والماي صاحن والجبل والوادي، الوداع الوداع يا محمد الوداع، حتى وحي الموت يندب يا حبيب الهادي. من غبت يا المصطفى صحنا على الدنيا العفا، كل شي ضاع كل شي ضاع من غيابك كل شي ضاع. الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. مكة لبست ثوب اسود صاحتك مهضومة، الوداع الوداع يا رسول الله الوداع، يا فجرنا الليل يبكي والدموع نجومة، الوداع الوداع يا محمد الوداع، صفن وجه الكل لكن كلمته برسومة، توقف اليوم الزمن يتمت كل السنن، انفجاع بالفجاع كل شي يندب بالفجاع. الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. ينحب القرآن بعدك والدمع آياته، الوداع الوداع يا رسول الله الوداع، دمعة التوراة طاحت تنسمع آهاته، الوداع الوداع يا محمد الوداع، سيد الإنجيل فاضت بالسماء عبراته، بالنحيب وبالثبور تنحب عيون الزبور، باتباع باتباع كلها صاحت في اتباع. الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. موكب ايتام على بابك نفسوا آلامه، الوداع الوداع يا رسول الله الوداع، واليتامى تنادي يمك لا تعوف ايتامه، الوداع الوداع يا محمد الوداع، والله على دنيا السلامة من تروح ايامك، يا هو يرحم باليتيم من تعوفه يا رحيم، يا شجاع يا شجاع لا تهاجر يا شجاع. الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. فاطمة دمعتها تجري من تشم بهدومها، الوداع الوداع يا رسول الله الوداع، من عسى الموت اللي فان ولا عشت بهمومها، الوداع الوداع يا محمد الوداع، عيني وبقلبي يا ابويا راح اضم رسومك، تنحب عيون دمى ويتمتها فاطمة، قلبي لاع قلبي لاع من غيابك قلبي لاع. الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع، الوداع الوداع يا رسول الله الوداع، الوداع الوداع يا محمد الوداع. بين بوجه انكساره من غيابك حدا، الوداع الوداع يا رسول الله الوداع، والكسر ظهره على نعشك يبكي قالع خيبه، الوداع الوداع يا محمد الوداع، يحكي ويروح على قبرك بالمصيبة تحير، بغيبتك فارس مضر حد ابو محل الظهر، امره شاع امره شاع يبكي حيدر امره شاع. الوداع الوداع يا رسول. الله الوداع. الوداع الوداع يا محمد الوداع. الوداع الوداع يا رسول الله الوداع. الوداع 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 يا رسول الله الوداع. الوداع الوداع يا محمد الوداع. مكة لبست ثوب اسود صاحتك مهضومة. الوداع الوداع يا رسول الله الوداع. يا فجرنا الليل يبكي والدموع نجومه. الوداع الوداع يا محمد الوداع. صفن وجه الكل لكن كلمته برسومه. توقف اليوم والزمن يتمت كل السنن. انفجاع بالفجاع كل شي يندب بالفجاع. الوداع الوداع يا رسول الله الوداع. الوداع الوداع يا محمد الوداع. الوداع الوداع يا رسول الله الوداع. الوداع الوداع يا محمد الوداع. ينحب القرآن بعدك والدمع آياته. الوداع الوداع يا رسول الله الوداع. دمعة التوراة طاحت تنسمع آهاته. الوداع الوداع يا محمد الوداع. سيد الإنجيل فاضت بالسماء عبراته. بالنحيب وبالثبور تنحب عيون الزبور. بالتباع بالتباع كلها صاحت.